الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في آخر الكتاب إن شاء الله وقف لاينو ووقف يالقال تبلوال سلا ماكم هقنو سنما مار ينبرو قال المؤلف رحمه الله ويوقف على المنقوص المنون في النصب يدي اسمه منقوص هنا منقوص كهم في التعرفات في المعربات السو منقوص هنا منون كهنا سلايا معكم حق من دنوالو في النصب بإبدال التنوين منه ألفا كالصحيح يدي رأيت زيد الله من أرجلنا قوم علم بلنم تنوينون ألف أرجلنا منا قوم يهم دزانو أي اللي أي منقوصو منون هنو منصوب كهنا يدي منون مالت ألك الجباتشبت مضاف كالهنا بإبدال التنوين منه أي من المنقوص ألفا ألف أرجن بمقلبت ناقو يقوم بتال ولا تحذف ياؤه ياؤه التعلم مالو نحو رأيت قاضيا انجدي رأيت فعل فاعل قاضيا مفعول به منصوب هنا منون هنا ز ياؤ لا يالچون حركه تنوينون وده من النار نقلبطዋለን وده الف قلبطن رأيت قاضيا ومثله في عدم حذف الياء ما سقط تنوينه لمنع الصرف jadi تنوين يسقطበት ስም የወደቀበት ማለት ነው ለምን لمنع الصرف منصرف ስላላደለ تنوين የማይገባው ስም آخر ياء كهنا እንደዚሁ منصوب منون እንደሆነው ያእን አስብተን ነው የምናቆምበት አሉ كرأيت جواريه ነው የሚለው ጀዋሪያ ነው የሚለው አይተበልናል የኔን ንስኻ ያዘውን አይደለም መጠየቅ የሌላውን የኔን ማይጇል ያ ብቻ ነው አይደለም ያሰብተው ስለዚህ ይሄ جواريه رأيت فعلنا فاعل نبر جواريه مفعول به هنا منصوب علامة نصبه فتحة ظاهرة ولم ينول لأنه اسم غير منصرف والمانع له من الصرف من دنا بلنا العلة واحدة تقوم مقام العلتين ስለዚህ ያኡን ሳንጥል ነው የምናቆምበት አሉ ወለዚህ ይሄ منون አይደለም ከየት የመጣ ተንዊን ወደ አሊፍ ይገለበጣል ጀዋሪ ብለን እናቆማለን المهم في جميع الحالات አይደለም في اثبات يائه ነው ولا تحذف ياؤه ስላሉ በሱ በኩል ማለት ነው ይሄኛው የኛ ጀዋሪያ ብሎ ጽፏል በሱ ከሄርን ደግሞ في جميع ما له ይሄ መንሱብ ሆኖ منون የሆነው የሚደረገውን ይደረጋል ማለት ነው ያኛው ትንሽ ኢሽካል ይኖረዋል ያኢቱ በመስበት ብቻ ነው مثله የሚባለው طيب وقضيه عباره التسهيل تسهيل እንግዲህ የብኑ ማሊክ ኪታብ ነው ብለናል እዛ ላይ ያለው የዒባራው የሚያስፈርደው جواز الوجهين ያኢቱን ማስበትም መጣልም እንደሚቻል ነው አሉ وان الاثبات اجود إن إلى المسألة وأن مهنون وطرو جواز باله سلم التعطف وأن الإثبات أجود إهننا على الفاكه ومنهم من قال بخلاف هذا ساتشون قدي كعبارة التسهيل يتتكمنوا قضية ولتم وجه بقال ياء ما ثبتوا أجورنا وملنا عندنا تدقموا بخلاف هذا إثبات الياء ግደታ ነው የሚያረጉት ابن مالك ሚልም የነቀለ ሰው ይኖራል طيب ስለዚህ መንቁስ ሆኖ منون ሲሆን حكሙ እንደምንድነው አልነቅድም نعم كالاسم الصحيح الآخر
ያንን ተንዊኑን ወደ አሊፍ ገልብጠን ነው የምናቆመው። ወኢን ካነ المنقوص በፋይ ጽፋለኛ ትክክሉ በዋው መሆኑ ነው። طيب ويوقف ባለው ስለሚተዓጠፍ في النصب بإبدال التنوين በሚለው ጅምላ ነው ወኢን ካነ የሚለው። وإن كان المنقوص غير منون በበሉ የዚህ ሰውዬ አባባል እንግዲህ መንቁስ የሆነው ስም ከሙነወን ሌላ ያለ ከሆነ አሉ ከሙነወን ሌላ ያለ የሚሆነው እንግዲህ አልስ ትገባበትና ምን ሲሆን ነው ሙዳፍ ሲሆን ነው። ግን ይሄ ሁክሙ አብዛኛው አልስ ትገባበት ያለ ሁክም ነው። المهم سيشير الى هذا الشارح فيما بعد። ይሄ መንቁስ የሆነው ስም ደግሞ غير المنون كهنا فالافصح في الرفع والجر افصح لغه رفعنا جر لا الوقف عليه باثبات الياء تنان سنل የነበረው ነው እንግዲህ وغير ذي التنوين بالعكس وفي نحو مر لزوم رد يقطفي تنوين ما يገባበት ከሆነ اثبات الياء ነው አብዛኛው ያዋ ተጥላ መቆሙ እሱ غير الغالب ነው የሚል ትናንት ቀራነው ቤት صدر ላይ ያሳልፈናል። አሁን غير المنون ከሆነ افصح ያኢቱ ثبت መቆሙ ነው አሉ في حالتي الرفع والجر. مثال نحو رأيت القاضي ومررت بالقاضي يرفع እንግዲህ جاء القاضي فاعل ነው مررت بالقاضي او بايቱ ገብታለች مجرور ነው። እዚህ ላይ ተንዊን ስለሌለ መንቁሱ ላይ አል ስለገባችበት ያኢቱ ሰብታ ቢስኩን على الياء ማቆሙ አፍصሑ ይሄ ነው። ለምን ከተባለ لعدم الموجب لحذفها ያእን ለመጣል የሚያሰብት ነገር ስለሌለ ስለጠፋ። ለምን اذ الوقف يقتضي السكون ወቅፍ የሚባለው ነገር ሱኩንን ነበር የሚያስፈርደው። وذلك حاصل مع اثباتها اي الياء سكون የሚባለው ነገር ደግሞ ያኢቱን ማስበታችን ጋር የተገኘ ስለሆነ እሷን የሚያስጥል ነገር የለም። في حالة الرفع والجر منون ሲሆን የጣልናት ለምንድን ነበር? نعم مقتدي لحذفها ነበር وهو التقاء الساكن ለዛ ነበር። አሁን ያ የለም። جاء القاضي مررت بالقاضي افصح يهنو. ويجوز حذفها على قلة እንግዲህ ቂላ ነው አሉ حذف ይጣላል على قلة ማለት لغዋ ቀሊላ መሆኗ ጋር ቁርአን ላይ ያለ እንግዲህ ቂላ መባሉ ምንድነው ይያል ብዙ ጊዜ ያሳለፈነው ቃይዳ አለ። አንድ ነገር ቁርአን ላይ ከተገኘ ያ ቁርአን يحكم على النحو والصرف فصيح ነው ምንለው እንጂ ይሄንን قواعد النحويه እና والصرفيه وكذا ቁርአን ላይ ምን አናረግም ብለናል። طيب المهم فيقال جاء القاض ومررت بالقاض من أرجع يايتون تلان ضاديتون سكنا على كلا እንደዚህ ይባላል። وعليه قراءة غير ابن كثير كابن كثير ሌላ ያሉ ሰዎች قراءة الكبير المتعال ለዛ ነው አይደል حفص قراءة በዛኛው አፍصح በተባለው ምን ብለን ነበር ማቆም ያለብን? الكبير المتعالي يا المتعالي ያለው ምን ስላልሆነ الكبير المتعالي مرفوع ነው في حالة الرفع ነው كذلك منون አይደለም አልገብታበታለች። الآية 9 من سورة الرعد لينذر يوم التلاق التلاقي نبر لكن يوم التلاق في قراءة غير ابن كثير እሱ በምንድነው የቀረው ማለት ነው? ይሄን በማለት ምን እንረዳው በዛው على قدم افصح ነው ባሉት በዛ ነው እሱ የቀረው። الآية 15 من سورة غافر. طيب ይሄን ጨረስ። وإن كان منصوبا ይሄ غير المنون ደግሞ መንቁስ የሆነው ስም غير المنون ሆኖ አልገብታበት ሳለ منصوب ከሆነ فبالإثبات أي فيوقف عليه بإثبات الياء ساكنة كهنا منصوب كهنا دقمو يايتون عصبة نوم الناقم حذف يتشالم للونو لا غيره نحو رأيت القاضي
درايته في لنا فاعل القادي من هنا اسم منقوص هنا منصوب هنا غير المنون هنا الزلاي يايتو اتطالم መስበቷ ምንድነው አሉ لا غير እንግዲህ ያመጡልናል لا የምትሰራው ላናት طيب غير سمانو እንደነ ቀብሉ እንደነ ባዕዱ እንግዲህ في محل الناس مبني على الضم ሆኖ ነው لا غير ذلك جائز ነው ከዚህ ሌላ ያለ አይበቃም يتعين إثبات الياء وكلامه كلام صاحب المتممة يقتضي يسفر دلاله أن المعرف منه أي من المنقوص بالإضافة نحو قاضي مكة كالمعرف منه بآل يسفر دلاله من نقدم يالكثنا يا شباب وإن كان المنقوص غير منون على وسط ما نقبل بلنا غير منون سنل አልገብታበትም ቢሆን ሙዳፍ ሆኖም ቢሆን የሚል ስለሚያስይዝ የዛ አባባሉ የሚያስፈርደው ምንድነው ይሄ መንቁሱ ስም በኢዳፋ የሚተዓረፍ ቃዲ መከተ ያለውን ይመስል እንደዛው በአል እንደተዓረፈችው ነው ህክሙ በአል እንደተዓረፈው ነው የሚሆነው ወቅፍ ላይ ህክሙ ማለትን ይሄንን ያስፈርዳል وكلام غيره كلام غير الحطاب يشعر بأن الحذف فيه أرجح من الإثبات يليلوش علموش دقم أبابال የሚያስረዳውና የሚያስጠቅመው ኢዳፋው تعرفوا بإضافة ከሆነ የመንቁሱ ምንድን አርጀህ መሆኑን ያስፈርዳል حذف الياء መጣሉ ለምንድን ምክንያቱም እቺ አል እንግዲህ ቀድሞ ላይ መጀመሪያ ገብታለች እዚህ ላይስ የመጣችው تعرفوا የመጣው መቼ ነው መንቁሱ ከመጣ በኋላ ስለሆነ ሁለቱም ቢበቃ እንኳን መጣሏ አርጀህ መሆኑን የሌሎች አይማዎች አባባል ይጠቅመናል አሉ እንግዲህ አላፈርዲ አልወቅፍ على المضاف مضافنا مضاف اليه ምን አይሆንም ብለናል አሸባ ይለያያሉ አይለያዩ አይለያዩ ስለዚህ እንዴት እናቆማለን ቸግሮ ወይ ትንፋሽ አጥሮ ምናምን ሆኖ ለማቆም ብትገደድ جاء قاضي مكة ሚለው ላይ ይሄ መካን ሳታመጣ ለማቆም ብትገደድ ቃዲ ብለህ ማቆምም ትችላለህ ለተነፍስ ወይ ለከዛ ቃድ ብለህ ማቆምም ትችላለህ አርጀሁ የትኛውን ናም ቃድ ማለት ምክንያቱም መጀመሪያው ላይ አልስላልገባች تعرفوا የመጣው በኋላ ስለሆነ የሚመስለው طيب ያኛውን في حالة الرفع والجر ምን የሆነውን ነው የሚመስለው منون የሆነውን ያንን ስለሚመስል طيب واستعمال لا غير في كلام مصنفين من المال كثير ومصنفوች كتاب የሚያልፉ ሰዎች አባባል ላይ لا غير የሚለውን عبارة መጠቀም ብዙ ነው አሉ وله مستند ለዚህ استعمالም ማስረጃዎች አሉት لا غيرون ينقرون وإن قال في المغني مغني الذي بلا يبيل انكوان ابن هشام إنه لحن دي مغني لا يلحننا بلا ولا عندنا كتابات شولا وفي شرح الشذور وشرح الشذور لا يبيل انكوان إن العرب لم تتكلم به لما قول القول ما رقونه طولو بأن العرب إلى أنت لأن إلى المسألة لأن العرب لم تتكلم به لحن ነው የተባለው ለምንድነው ቢባል አረቦች لا غيرون አልተጠቀሙም አሉ ይሄ ሰውዬ ካሁን በፊትም ብዬ ይሆናል لكنه اكثرها في كلامه ابن هشام ይሄንን ይላሉ ሁለት ኪታባቸው ላይ في المغني وفي شرح شذور الذهب ግን استعمال እንግዲህ እሳቸውን ኪታብ ተሰፉህ ማድረግ ነው لا غيرون በጣም ይጠቀማሉ እሳቸው مع قوله هذا ስለዚህ لحن አይደለም كذلك تكلمت به العرب عربوችም ተጠቅመውታል ብለዋል እንግዲህ የሆነ شعر ብዙ ጊዜ ምንለው ይኖራል جوابا به تنجو اعتمد فوربنا لعن عمل أسلفت لا غير تسأل لعن عمل أسلفت لا غير تسأل ይሄን شعر ያመጣሉ ሌሎችም የሚያመጡ ይኖራሉ ስለዚህ እሳቸው እዛ ላይ ይሄንን እንኳን ቢሉ ማስረጃ አለው
خطأ نو عيبال مستند دليل اسكالو درس يالو نو فاكهي رحمه الله. طيب وإذا وقف على ما فيه تاء التأنيث وقفه قلايس لهنا يالنو تاء التأنيث علبت كلمة لا يدقمو يتقوم قزيال فإن كانت ساكنة لم تغير عما كانت عليه ያቺ ታይቱ ሳኪና ከሆነች ከነበረችበት አትቀየርም በዛው በሱኩን ይቆማል ማለታቸው ነው نحو قامت مما فيه تاء لاحقة للفعل لفعل ላይ የሚገባ እቺ ታء التأنيث የምትባለው ከፊዕል ደግሞ በማዲ ሙختصانات ብለናል ማንኛውም ፊዕል ላይ ታء التأنيث ከገባበት ስናቆም በሱኩን እናቆማለን እንጂ ها النقلبطات لمن لئلا يلتبس بهاء الضمير لو وقف بالهاء እንግዲህ በሃ ብናቆመው እቺንታ ها قلبطን ብናቆም ضمير ሊመስል ይችላል مفعول به ሊመስል ይችላል እንግዲህ ضرب ምንድነው ضربت ነበር ለምሳሌ ضربه ብለን ብናቆም ምን ይመስላል ضمير ይመስላል مفعول به ይመስላል كذلك لازم ቢሆን قامه بنل ይሄ ሃው ضمير ይመስልና ወደ መስደር የሚመለስ القيامه قامه እስን ስለሚመስ በዛው እንዳለችበት በሱኩን ነው የሚቆመው አትቀየርም አሉ ومثلها التاء اللاحقه للحروف لالኛ ወደፊት የሚመጣው للحرف እንደሆነ يشهد نحو ثمة وربة دين ثمن ስናንስ ሩበንም ታ ይገባባቸዋል ብለናል እነሱ ላይ የሚገቡ ታዎችም እንደዛው ሱኩን ተደርገው ነው የሚቆሙት እቺ እንግዲህ ሳኪና ከሆነች በዛው በሳኪናዋ ላይ ትጸድቃለች وإن كانت متحركة ናሉ እቺ ታ ደግሞ متحركة ከሆነች تفاصيل لنا ነው متحركة ስኮን فإن كانت في جمع المؤنث السالم የገባችው جمع المؤنث السالم ላይ ከሆነ نحو المسلمات والهندات أو فيما ألحق به كعرفات وأذرعات እንግዲህ ملحق ነው بالجمع المؤنث السالم الزالاي كهنا ያለችው فالأصح ነው فالأفصح ነው የሚለው ها فعل የለም የኛ የለውም فالأصح ይላል የናንተ ምን ይላል أفصح أشبه فالأفصح الوقف بالتاء أفصح زي جمع المؤنث السالم لا እንግዲህ متحركات ማለት ምን ማለት ነው ያጀበ ሙስሊማት የምትለው እንግዲህ آخر الكلمة ስለሆነች جمع المؤنث السالم በምንድን ነው የሚተዓረበው በሐረካ ነው በሐርፍ ነው በሐረካ ስለሆነ متحرك ማለት على حسب العوامل يوم من ابواب النيابه ነው في حاله النصب بكسر እንኳን ቢነصب በሐረካ ነው የሚተዓረብ ስለዚህ متحرك ያላት ለዛ ነው محل الاعراب ስለሆነች ነው كذلك الملحق بهم ياونو افصح الزلاي እንዳለ በታዋ ማቆም ነው من غير ابدال تائتون ودها ካለ መገልበጥ لمن لدلالتها على التأنيث والجمعية معا طيب شي مسلمات هندات ምትለው ታ በጀምዕም ላይ ትመራለች በተእኒስም ላይ ባንድ በሁለቱም ላይ ባንድ ትመራለች ها بتدرج ደግሞ فكره ابطال صورتها واضح يا شباب ها بنارغات በምንድን ላይ ብቻ ልትመራብን በተእኒስ ብቻ ላይ ልትመራ ትችላለች ግን እንደዛ ها ሆና በምን ላይ አትመራው በጀምዕ ላይ አትመራ እሷ ደግሞ በአንድ ሐለት ሆና በጥምር በጀምዕም በተእኒስም ላይ ስለምትመራ ሱራዋን ማበላሸትን ስለጠሉ ታ አርጎ ማቆሙ አፍሶህ ሱናው وبعضهم أي بعض العرب يقف على ذلك بالهاء أي بإبدال التاء هاء تاءتها أرقم يقومال كقول بعضهم دفن البنات من المكرمات ملو جملة لي من بلوة سمتوا لالو دفن البنات من المكرمة بمن أرقوا قوما بها وإذا الموءودة سئلت السنة دفن البنات من المكرمة وليس من المكرمة طيب سلزي بمعد العرب كيف الإخوة والأخوات تسمتها للال أخوات ينبرون من بلو الأخوات
ومثل هذه التاء تاء التأنيثنا ملحق بالجمع المؤنث السالم እንደገባቸው ተአናት አሉ ታኡ ሃይሃተ አሳልፈናል في اسماء الافعال اسم الافعال ላይ ሃይሃቲ የሚሉ فمن كسرت يقف بالمندن ብለናል بالتاء ومن فتحها كذا ومن ضمها كذا او كذا እሱን እየደገሙልን ነው እንደዚሁ جمع المؤنث السالم ላይ እንዳለችው ታአናት አሉ ታኡ ሃይሃተ ወላተ ሃይሃተና እላተ ላይ ያለችው ታ የጀማዕ المؤنث السالم ታ ትመስላለች فانه يوقف عليها بالتاء اي في الافصح بتاء ነው ሃይሃት ላት ተብሎ وبعضهم بالهاء እዛ ላይ እንዳሉት ደግሞ بعض العرب ሃይሃ ላ ብለው የሚያቆሙም በቂላ አለ አፍصح ግን የመጀመሪያ وان كانت في مفرد يتاء التأنيث ደግሞ مفرد ላይ ከሆነ ያለችው فالافصح እንግዲህ هذا دليل لكون الاول بالفاء الافصح ለመሆኑ ያ ይሄ ይመራል فالافصح الوقف بالهاء اي بابدالها هاء الى لኛ نسخه اي بابدال التاء هاء مفرد ላይ ከሆነች ባይሆን ሸርጣል بالوقف تاء تأنيث الاسم ها جعل إن لم يكن بساكن صح وصل ያመጣሉ ሰውየው ሻሪሑ ወቅፍ ላይ ስም የሚአንስ ታ ها ተደርጎ ይገለበጣል ባይሆን إن لم يكن بساكن صح وصل صحيح በሆነ حرف እሱን ቀጥሎ ካልመጣ እሱን ቀጥሎ ከመጣ በዛው ባለበት ነው የሚቆም እንጂ ها አይገለበጥም مثال نحو رحمة وشجرة من كل اسم آخره تاء تأنيث قبلها متحرك قبل التاء من اللام حرف متحرك قبلها متحرك ولو تقديرا متحرك مهونو من እንኳን ቢሆን አሉ በተቅዲር እንኳን ቢሆን ከሶላት ወዘካት እንግዲህ ሶላትና ዘካ አሁን ባሉበት ስናይ ከታ በፊት ያለው ምንድነው ሳኪን ነበር ግን ለኢዕላል የመጣ ሳኪን ስለሆነ አስሉ ምንድነው ይያልን ነው متحرك ስለነበረ ዋውዮች ናቸው ተብሏል ሶለወቱን ወዘከወቱን ስለነበረ ለተሐሩክ الواو فتح ما قبلها ብለው ስለሆነ ሐረካዋን ቀምተው ወደ አሊፍ የገለበጧት ተሐሪኩ ሙቀደር እንኳን ቢሆን ወደ ها ትገለበጣለች ለምን فرقا بين التاء اللاحقة للاسم واللاحقة للفعل لحرف سمننا فعلن የምትጠጋን حرف ለመለየት ሲባል فعل ላይ ምን ሆና ትቀራለች ብለን ነበር በዛው በሐለቷ እዚ ላይ ደግሞ የተገለበጠችው ለዚህ ነው طيب وبعضهم لا للاسم اللاحقة للفعل فإن كان ما قبل التاء يعني እንግዲህ مفهوم المخالفون እያመጡ ነው تصريحا ሲዓርፏት ምን ብለው ነበር من كل اسم آخره تاء تأنيث قبلها متحرك የሱ እንግዲህ የሱን مفهوم المخالفة تصريحا እያመጡ فإن كان ما قبل التاء ساكنا صحيحا كأخت وبنت نجبت النصحتنا የሚያስገባው እዚህ ውስጥ طيب اخت بنت ያለውን ይመስል وقف عليها من غير ابدال እዚህ ላይ እንዳለ ያለ መቀየር በዛው በታላ ይቆምባታል كلاحقة للفعل والحرف እንግዲህ ቅድም ላይ حروف ሚላሳልፋል ብለናል እዚህ ላይ حرف ስላለ ይሄ ደሊል ይሆናል ያኛው ዋው ዝም ብሎ ይሆናል وبعضهم يقف على نحو شجرة ورحمة የኛ ተቅዲም ተአኺር ያደርጋል እናንተ ረህመቲን ወሸጀራ ይላል መሰል بالتاء من غير قلب ለዚህ እንግዲህ ቁርአን ላይ ስናይ አንዳንድ ጊዜ ረህማ የሚለው በምን ሸጀራ የሚለው ረህማ የሚለው በታ በረጅሙ ታ ተጽፎ እናገኘዋለን ስለዚህ ወቅፍ على حسب الكتابه ነው የሚሆነው ስለሚባል እንደዛ ተብሎ ተተጻፈ የሚቆመው በምንድነው ልንል ነው አሁን በሚሉት طيب من غير قلب ومن ذلك قراءة نافع وابن عامر وحمزة እነዚህ ሶስቱ በምን ቀርተዋል إن شجرة
نشجرة الزقوم نو الناس شجرة لا يقوموا بتاء مفروشة سلونا يتصافشوا بتاء قوموال الدخان الآية 43 بالتاء شجرة لا سايقلبطوا شجرة سايلو شجرة بلو نو يقوموا تنزاون يتتكسوا ሶስት ቁራዎች وقول ابي النجم يا ابو النجم العجل من السويه معناتنا والله انجاك بكفي مسلمت من بعد ما وبعد مت كانت ይላልኛ ነቅላችን የለመድነው ካደት ነው እንግዲህ ሸዋሂድን ማየት ነው كانت ይላልኛ كادت نفوس القوم عند الغلصمت وكادت الحرة أن تدعى أمت ይሄ ከዚህ ሉጋ አሁን በሚሉ ሰዎች ሉጋ ወስዶና ስለዚህ والله الله ማለት ነው አንጃከ ነፃ ወጣ ከመሞት በራብ ከመሞት ቢከፈይ መስለመት ሻሂዱ ዘላይ ነው ይሄ መስለመት በመስለማ እጆች እንግዲህ እሷ ሴትም ሆነች ወንድ አልሙሂም እሱ እየሰጠ ወይ እሷ እየሰጠች ያበላች ከሞት አላህ ነፃ አወጣ ሻሂዱ መስለማህ ነበር የሚባለው ምን ብሎ አቆመ ያሉ ነው በታ አቆመ من بعد ما وبعد ما ከብዙ ነገሮች በኋላ የዛ እንግዲህ ሙዳፍ ኢለይ ምንድነው ካደት نفوس القوم من بعد ما كادت نفوس القوم ነው የሰዎች ህይወቶች ከቀረቡ በኋላ عند الغلصمت እጉሮሯቸው ህልቁማቸው ልትወጣ ማለት ነው ነፍስ እንግዲህ حتى اذا بلغت الحلقومه الى الغلصمه ማለት እሱ ነው በረሃብና በችግር የሰዎች ነፍሶች እዚህ ደርሳ ልትወጣ ከዛ በኋላ አንተ ነጃ አወጣህ ነው አሁንም ሻሂድ ሁለተኛ አዘላይ الغلصمه ነበር በታአቆመ وكادت الحرة أن تدعى أمت كاد خبر لا እንግዲህ አን መግባቷ ምንድነው ብለናል القرآن ላይ አብዛኛ የለም አን መግባቷ ቀሊል ነው ካደ خبر ላይ طيب على كل نزه ላይ وما كادوا يفعلون وإن يكادوا الذين كفروا لا يزلقونك ሳይገባ ነው የሚመጣው وإن كادوا لا يفتنونك አይገባም خبروا አላች አንደ መግባቱ ምንድነው እንግዲህ ይበቃል ግን ቀሊል ነው وكادت الحرة ማለት ጨዋይቱ ከቀረበች በኋላ አንቱ ዱዓ አመት ሻሂድ አለ ዝህም ላይ አማህ ጨዋይቱ ልጅ ባሪያናት ብለው ሊሸጧት ከቀረቡ በኋላ ሸባብ ችግር እኮ ችግር ነው ልጆቻቸውን ጨዋዎቹን ምን ብለው ሊሸጡ ከቀረቡ በኋላ ያለ ነው ባሪያናት ብሎ ሽጦ የሷን ሊበላ ከቀረበ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala ቢከፈይ መስለመት ነፃ አወጣህ ሲል ታአርጎ አቁሟል طيب فقد قرأ به من نسخه هنا وقراءة بعد السبعة في قوله تعالى إن رحمة الله قريب من المحسنين دي رحمة بتاعنا يتصافچو እዚህ ላይ ያው እንደ ኪታባው ነው የሚቆመው ስላል ቢያቆም ምን ብሎ ሊያቆም ነው ይሄ ሰውዬ ይሄ ቃሪ በታ ሊያቆም ነው ለዚህ ኪታባቸውን ጨረሱ እንግዲህ ተፋውል አለበት ይላሉ አልአያ السادسة والخمسون من سورة الأعراف قريب لمن تبع رحمة تبلو سيبقى لميلو بزو عينة أجوياج كهم بفيت أسالف يعني قال المؤلف الفاكه رحمه الله وليكن هذا آخر ما تيسر جمعه على هذه المقدمة يا هون يعني نقدي زوجي مقدمة متممة الأجر الرمية لا يمسبسبوا الله يقرر لي يمجرشوا يهيهون جعله الله خالصا لوجهه الكريم يهنن سرايا الله سبحانه وتعالى للسوج يتكبر له نو وجهه طريت يالا يارغلنينا يالو دعاء يارغونو وموجبا للفوز لديه بجنات النعيم الصاف منيا يصافا جنات النعيم سوزن ደግሞ በመጣቀሚያው ጀነቶች ለማግኘት ሰበብ ሙጂብ አላህ ያርገውና ያሉ ነው بمنه وكرمه وحسبنا الله ونعم الوكيل بقياችን الله ነው በቂያችን መመኪያችን ምን ያማረ ሆነ ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أنهاه مؤلفه تبييضا يوم الأحد 10 رجب الفرد سنة 56 و900 والحمد لله رب العالمين والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين